انوجد للآهات. ما تقلش وقت ترتاح سكانك، واذا ياهو اللي يجي يبني يهدم بيك، خيب ما تقلش وقت يكتمل بنيانك. اذا انت وطن انخلق للوعات للحسرات، ما تقلش وقت ترتاح سكانك، واذا ياهو اللي يجي يبني يهدم بيك، خيب ما تقلش وقت يكتمل بنيانك. واذا حتى الفرح بيك بحزن ينخاط، خيب ما تقلش وقت تنقشع احزانك. من فجر الخليقه وساعه التنزيل مكتوب على بابك حزن عنوانك. كنت اول فدائي بجبهه الاخوان، واول ما طحت صبحوا عدوانك. ردوا لك افضالك كلها بالتفخيخ، تلقى افضالهم بعيون اطفالك. القصيدة: من حق الوطن يعتب على الطيبين، لأنيام الوطن رباهم بجاله، سواهم زلم للشدة مضمومين، وإذا جار الزمان عليه بأفعاله، سواهم رجال وساعة الشدات كل محتاج يذكر أغله رجاله. عمي محتاج الوطن كل غيره، كل ناموس، كل كلمة شريفة وقلم خطاله. محتاج الوطن كل شبر منه يكون مامون وتأمن به أطفاله. محتاج الوطن تمشي على طولك بيه من أقصى الجنوب الآخرش ماله. عمي محتاج الوطن والله كلمة هلا وحياك، مو سني لو شيع وسيف يبراله. كلمة هلا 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 وحياك، مو شيع لو سني وسيف يبراله. محتاج الوطن نرجع نشد حزام ونصوغ الارواح العزة قلاده. محتاج الوطن نرجع فرد ديوان واهوار الجنوب تشابقج باله. محتاج الرمادي يسير الذيقار والبصرة تنام بحضن بغداده. محتاج السماوة تأمن بتكريت، محتاج الرميثة تأمن بتكريت، والكوت على كيفه يغازل ياله. محتاج النجف يشبق ثرى أربيل والموصل يحرسه ويرد عذاله. عم محتاج العمارة وكربلة ودهوك وسامرة العزيزة تصير لهلاله. محتاج الوطن كركوك، والله كركوك ما تنباق ولا بيها تعيش بذلها ياله. عم محتاج الوطن، ولما الوطن يحتاج يرخص كل عزيز القاعة ورماله، يرخص كل عزيز القاعة ورماله. والسلام عليكم واسف على طالب. برعم من براعم مؤسسة الإمام الحسين عليه السلام. نبقى.